السلام علیکم حاجی صاحب۔ حاجی صاحب، اے حملی بارہ ءَ کہ اے نصیر دشتی گوشی دریائی دزے بیتہ، من کمکی تاریخ اشی ءَ ترا گوشاں، مطالعہ آں کتہ، چہ فارسی کتاباں تا عربیاں تا انگریزیاں من مطالعہ کتگاں۔ حمل دریائی دزے نہ بیتہ، بلکہ حمل مالیات گپتہ چہ دریا۔ پچی کہ اے دریا چہ کراچی ءَ بگر تا کہ اورماڑہ ءَ، تا گوادر ءَ، تا اے دریا بگر بیا تا کہ چہبار ءَ و تیس ءَ و ہنچو برا تا کہ جاشک ءَ و میناب ءَ تا بندر عباس۔ اے درو بلوچانی دستا بیتہ و گیشتر ہوتانی امیری بیتہ، ہوتانی حکومتی بیتہ دریا تیابا۔ اے دریا گیشتر ہوتانی جولانگاہ بیتہ۔ یعنی چہ کراچی ءَ بگر تا برا پہ بندر عباس ءَ۔ و حمل گیشتر تاریخ نشان دا کہ چہ کہیرا بگر تا بیر و کاروان ہمد مردمی بیتہ۔ پچی تیس گوں ہمدا نزدیکتریں۔ و گیشتر جنگجوئی ہن ظاہراً چہ ہمے منطقہ ءَ بیتگیں۔ کہیر و بیر و کاروان۔ و پدا ہمیشی کہ آ گوشی کہ دریائی دز بیتگاں، من شتاں عربی ملکاں، گڑا یا عربی ءَ چہ امارات ءَ گوں من کسہ کو، پیرمردے ءَ۔ انی من شمشت یا امارات ءَ یا گتر ءَ، بلے چہ ہمے دوئیں ملکاں یا عرب یا تاجر یا گوں من کسہ کو، گوشی کہ قدیما ما گوں بوجیاں ہندوستان ءَ تجارت کتہ۔ چہ الخور ءَ گوشتی، ما بار جتہ، گڑا شتگیں ہندوستان ءَ، چی دیما مثلاً جنسیں برتہ، دگہ لہتے زمرد بیتگاں تو دریائی چی بیتگاں، یاقوت ماقوت بیتگاں۔ و چا دیما وراکی سامان آرتہ، برنج آرتہ، دان آرتہ، ادگہ وراکی راشن ماشن آرتہ چہ ہندوستان ءَ۔ و چی دیما طلاہیں برتہ یا زمردیں برتہ یا چیئیں برتہ، لولوئیں برتہ، ہنچیں چیز پہ ہندوستان ءَ۔ نی ایشی ءَ کسہ کو، ایشی ءَ گوا کہ ہمے مسیر ءَ، مئے سخت ترین مسیر ہمے مکران حدود بیتہ۔ یعنی چہ کوہ مبارک ءَ بگر تا پہ چہبار حدود ءَ کہ تنک بی۔ ادا مئے نفس بند بیتہ تا ما چہ چہبار گوستگیں، آنگو گڑا بہتر بیتہ۔ ادا مئے گوشی چہ بری نہ بیتہ کہ مارا بلوچاں نہ گپتہ و مارا گپتگ و وتی مالیات گپتہ چہ ما۔ یعنی مالیات گپتگ و مارا ول داتہ ما شتگیں ہر سفرا۔ و نی ایشی ءَ کسہ کہ چو ڈڈیں مردم بیتگ انت و چو زرنگین و پہلوان و مترس بیتگ انت کہ یعنی ہچ چیز پرواہ نہ کتہ۔ نی چہ ایشانی دیما گوشی جگرگ و روگ محال بیتہ۔ نی پہ ہمے کہ گوشی چہ ہمدا مئے چہ کوہ مبارک بگر تا پہ آ حدود برسی چہبارگا مئے نفس بند بیتہ ادا۔ تا گوستگیں شتگیں۔ نی من منظور اشیں کہ اگر آ گوشن دزی بیتہ، نہ، دزی نہ بیتہ۔ اے دریا درو ہوتانی جولانگاہ بیتہ۔ آہاں وت ضمن وتی حکومتی زانتہ۔ ہر کسی چہ اے درآمدی شتہ آتکہ چہ آہاں مالیات گپتہ۔ اے چہ اے جاہ بیتہ، آہی متوجہ نہ بیتہ یا نہ زانگیں۔ و دومن منی پیرک بند خدا وفات کتہ، لال محمد، لال محمد اسداللہ۔ کسہ ای کو گوشی، من نوکران جست کو کہ نوکر بلوچ نہ یاں، اے چطور کہ مئے ملک ءَ و پدا گیشتر تیاب کر ءَ نوکر ہستیں۔ آنگو دگہ جاہ نی، دشت مشتان دگہ جاہاں، سرحد ءَ دگہ جاہ نی، گیشتر تیاب کر ءَ پچیا؟ گوشی ہا، گوشی ایشی کسہ چوشیں، گوشی منی پیرکا کسہ، منی پتا کسہ کتہ اسداللہ، گوشی کہ ما شتگیں قدیما گو بوجیاں چہ ہمداں، چہ ہمداں شتگیں پہ آفریقا۔ آفریقا گڑا اے ہمے آفریقائی مردم مثل وحش، مثل حیوانا بیتگن، جاندر بیتگن۔ گڑا اشاں برے لہتیا ہمے تاک بستہ وتی چڈی بدلا، چرک بدلا، تاک بستہ درچکانی۔ لہتیا کہ ہچ نہ بستہ۔ مثل حیوانا زندگی کتگے۔ گڑا گوشی ما اشانی گرگا شتگیں، مارا سلاح ہم گون بیتہ۔ ہما قدیمی سلاح۔ شمشیر ممشیر ہم گون بیتہ۔ و بلے مارا ریک ہم گون بیتہ۔ نی ما دراجیں ریک گون بیتہ، ما ہر بوجی ءَ باز بیتگیں۔ نی اے ریکیں چہ دیر دیر داشتگیں، چا دیما اشن رندا کپتگیں، مثل پسا۔ آتکگیں ہمے ٹٹانی توکا، نی ما ٹٹ گپتگاں داشتگاں۔ داشتگ انت ہمدا، گپتگ انت گوں ٹٹا، داشتگ انت دست پادیں بستگاں، چی زور ء جتگ کہ بجے کرن چمے دستا۔ دست پادیں بستگاں، آرتگ انت بوجی توکا۔ نی آرتگ انت ملکا، اداں بہائیں کتگاں۔ اداں ما لہتی شریکی آرتہ، مثلاً تہ گندے لہتی نوکر پادے یکیں، دستے یکیں، آ دگہ چی یکے اگینے۔ پہ ہمے صورت ء گوشی ما شریکی آرتگاں، لہتی ہمدا مکران ء بلوچستان ء بہائیں کتہ و لہتی برتگیں مثلاً مسقط ء بہا کتہ، لہتی سعودی ء، لہتی کویت ء، عربی ملکاں گیشتریں کہ اے مچی سیاہ پوستیں افریقایی ہستیں، گیشتر ہمے بلوچاں ہود قوم آرتگاں۔ ہوت گورا دگہ ہمراہداری ہم بیتگاں، نوکر و دگہ قوم ہم بیتگاں مید، بلے آہاں فقط ناہدائی کتگ و فقط کارگری کتگ، بلے سربری و امیری و مچی ہوتانی بیتگ۔ گڑا آتکگ انت ء دماغ کتگ۔ و پدا ہوتاں اگہ تہنی مئے پتانی زمانگ، مئے وتی زمانہ ء ہوتانی مثلاً مہریہ ہفت نوکر ہور بیتگ۔ ہر کسی ء کہ نکاح کتہ، ہفت نوکر و ہفت ہشتر ای ہور بیتگاں۔ نی نوکر مثلاً داتگے، ہفت نوکر داتہ پہ جنینا۔ نی تک باز نوکر گندے، مثلاً کہیرا یا بیرا یا کاروانا یا آنکشتر، بہ ہمی صورت ہیں۔ مثلاً نوکر آگوشی پادے منیگی نی، ایشی دستے منیگی، آگوشی آدگری منیگی نی، آگوشی بلوکی منیگی، ایشی آدگری پیروکی منی، بہ ہمی صورت بیتہ۔ یعنی یا پہ نکاحان دیان کتہ، یا پہ ہدیہ داتگے وتی مردماں، بہ ہمی صورت۔ نی چہ ہمے من منظورش انت کہ اے ہوتاں چو بی دز دریائی نہ بیتگن، بلکہ شہ مالیات گپتہ، تب چہ اے نوکری ہیں، اے ہستے ہیں، گیشتر ہمیشاں آرتگن۔ ایشاں آرتگن ہمے ملکا تب چہ باز ہیں۔ مثلاً چہ چہبار حدود ء، چہ کراچی ء بگر تا کہ اورماڑہ ء، تا گوادر ء، تا ہنچو بیا پہ چہبار ء برو تا کہ جاشکا تا برو پہ میناب ء، تب چہ گیشتر نوکر ہمے تیاب کرن۔ اے ہمشہ کہ ایشاں چہ افریقہ آرتگن، ہمداں بہا کنان کتگن۔ پدا لہتی برتگن تے پہ خلیجی ملکاں بہا کتگن۔ و پدا پیسر چہ حمل ء ہوت عمر بیتہ مثلاً۔ کوہے ہستیں نزیکا کہیر، گودن و کہیر ہما پشتا عمری گوشنتی، برزیں کوہے۔ اشی سر، بلے چو لوگ جاہے۔ تا انگہ آثار ہوت عمری ہستیں۔ ہوت عمر ہما ہیں کہ حملہ کہ مسقط سرا، عمان سرا۔ پدا چہ مسقط گوزی رپ مچیا افریقہ رسی۔ نی یعنی پیس چہ ہوت حملہ ہوت عمر ہمدان بیتہ۔ ایشانی گیشتر منزلگاہ، ایشانی جایگاہ پہ ہمدان بیتہ۔ یعنی چہ کہیرا بگر تا کہ برا پہ بیرا و پہ کاروانا تا مینابا تا کہ اوداں طاہر زئیانی ملکا، گیابانا و بندر عباسا۔ و پدا حتی شما ترانترا تاریخ بچا، مثلاً شاہ پتہ زمانہ یا اے پارگ، وادہ وادہ یک مزنیں مخزنے بیتہ پارگ۔ چداں کشتی پر کتگن راہ داتگن۔ و ایشانی پول، ایشانی مچی درو ہوتانی دستا بیتہ۔ ایشانی تجارت وادہ ہوتانی دستا بیتہ کہ ہوت پدا باز چہ مثلاً چہ کہیرا شتن بہ پارگا جاہ کو، ہموداں کلاتے بست۔ تب چہ لہتے چہ ہوتاں انگہ کلاتے ہستن پارگا۔ ایش ہمشن کہ اوداں واد درگپت، واد کشتیان کتہ راہ داتگ پہ ہر ملکا، پہ اروپا، پہ دگہ ملکان شتگ چہ ہمداں واد۔ نی منظورش انت کہ ہوتاں اداں گیشتر پادشاہی دریا کرا، گیشتر ہوتانی بیتہ۔ اے ہوت عمر، ہوت حمل گیشتر ہمے منطقہ یاں ظاہراً۔ انگو واللہ اعلم، خدا بہتر بزان۔